إنهم عن السمع لمعزولون۔ بے شک کہ آ چہ گوش دارگا دیر دارگ بتگاں۔ کافراں گوشت، ہمے پیما کہ شیطانیں جن چہ آسمانا ہبر دزاں و پہ نجومیاں سرش کننت، ہمے پیما اے قرآنا ہم شیطانیں جن چہ آسمانا کاراں و محمد سرا واناں۔ گڑا اللہ پاکا آیانی رد سے وڑا کو۔ اولی، شیطانانی مقصد اے قرآن زیرگ و نازل بیگ تہا ہچ پیما شامل نہیں، پرچا کہ شیطانانی مقصد ماں زمینا خرابکاری و فساد و بدیں کارانی شنگ کنگیں و قرآن مقصد نیکی شنگ کنگ و بدی ختم کنگیں۔ پمشا اشاں گوں قرآن ہچ پیمیں تعلقے و سیادی نیست۔ دومی، شیطان اشی طاقتا ندارنت۔ سیمی، قرآن نازل بیگ وہدا شیطان چہ اشکنگ و گوشدارگا زبہر کنگ بتگاں، محروم کنگ بتگاں و ہر کسا کہ گوشدارگ کوشش کتگ، گڑا برانز گروکیں آس آئی رندا کپتگ و اے ناپاکیں ہستی پہک گار کتگ۔